خضدار ءِ دمگ قادر آباد ءَ خلیج ہوٹل ءِ نزیک ءَ تیرگواری ءَ پد یک مردمے ٹپی بوتگ۔ ٹپی مردم ءِ پجار سکندر علی محمد قوم لہڑی ءِ نام ءَ چہ بوتگ۔ بنداتی طبی کمک ءَ پد تشویشناک ءَ گیشی علاج ءِ واستہ کراچی منتقل کنگ بوتگ۔ بنو ءَ ناشناسیں مردماں لوگ ءِ تہا پترتگ ءُ مات ءُ چک ءَ ہوار پنچ مردم کوش کتگ۔ پولیس ءِ ردا ناشناسیں ملزماں تھانہ ککی ءِ حدود شابری بھرت ءَ لوگ ءِ تہا تیرگواری کتگ، پولیس ءَ زوت دمگیرے ءَ زرتگ۔ روہڑی ءَ 9 محرم الحرام ءِ موہ ءَ لگ بھگ 500 سالہ تاریخی ضریح اقدس کربلا معلی ءِ ماتمی جلوس امام بارگاہ شاہ کربلا عراق ءَ چہ برآمد بوتگ، آئی ءَ چہ ہزاراں عزادار ءَ شرکت کتگ۔ اے موہ ءَ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ہم روہڑی رستگ، آئی ءَ تعزیہ جلوس ءِ سیکیورٹی صورتحال ءِ جائزہ زرتگ۔ بنجاہی وزیر داخلہ ءِ ہمراہ سید ناصر حسین شاہ ہم موجود بوتگ۔ سرگودھا ءِ زیادتی ءَ پد کوش کنوکیں 7 سالہ منتہا زہرہ ءِ لواحقین ءَ تفتیش ءِ سرا تحفظات درشان کتگ۔ مقتولہ ءِ اہل خانہ ءَ سر وزیر پنجاب مریم نواز ءَ چہ انصاف فراہم کنگ ءِ دزبندی کتگ۔ اہل خانہ ءِ گوشگ انت کہ سی سی ٹی وی ءِ کمک ءَ چہ سیمی منزل ءَ چک ءِ لاش دست کپتگ، وئیل ءِ وھد ءَ دکان ءَ پنچ مردم بوتگ انت، درستانی تفتیش کنگ بوگ ءَ انت۔ شکارپور ءَ دو جتا جتائیں وئیل، تیرگواری وئیل ءَ دو مردم بیران بوتگ انت، جبکہ دو ٹپیگ بوتگ انت۔ پولیس ءِ ردا ٹاؤن چک کچ ءِ دمگ جتوئی برادری ءِ مردم ءِ نیام ءَ تیرگواری ءِ سبب ءَ بشیر جتوئی موہ ءَ بیران بوتگ، ایشی ءِ لاش اسپتال منتقل کنگ بوتگ۔ 9 ءُ 10 محرم الحرام ءِ سیکیورٹی انتظامات ءِ ہوالگ ءَ کوئٹہ سٹی پولیس اسٹیشن ءَ یک ہاسیں دیوانے برجم دارگ بوتگ کہ ایشی ءِ تہا کاروباری سروک، پولیس، ایف سی ءِ کارندہ ءُ جتا جتائیں مکتب فکر ءِ نمائندگاں بہر زرتگ۔ جیکب آباد ءَ بلوچستان ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ سئے ورناہانی کوش ءِ ہلاف لواحقین ءَ مقتولین ءِ لاش قومی شاہراہ ءِ سرا ایر کنان ءَ زہرشانی درشان کنگ بوتگ، ایشی ءِ سبب ءَ ٹریفک معطل بوتگ۔ ملیر ءِ دمگ قائد آباد ءَ 3 سالہ چک کلثوم ءِ بوری بندش لاش رستگ، ایشی ءِ سرا وزیر داخلہ ءُ آئی جی سندھ ءَ نوٹس زرتگ ءُ شفاف تحقیقات ءِ ہاترا ڈی I جی ایسٹ ءِ سربراہی ءَ قائم کتگ۔ ورثاء ءِ مدت ءَ ایف I R ہم درج کنگ بوتگ۔ لاہور ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان پیس میکر جوڑ بوتگ، امریکہ ءُ ایران ءِ جنگ ءَ پاکستان ءَ گہترین کرد ادا کتگ۔ امریکہ ءُ ایران ءِ جنگ ءَ پاکستان ءَ گہترین کرد ادا کتگ، مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ اے کار بوتگ۔ پاکستان ءِ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوں چینی دری کارانی وزیر وانگ ای ءَ ٹیلی فون رابطہ کتگ۔ اے درگت ءَ چینی دری کارانی وزیر ءَ دمگ ءَ ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ پاکستان ءِ جہدانی پلہ مرزی کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ وینزویلا ءِ زمین چنڈ ءِ نتیجگ ءَ بوؤکیں تباہی ءُ قیمتی جان ءِ زیاں ءِ سرا افسوس ءِ درشان کتگ۔ شنگ کتگیں وتی بیان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءِ عوام ءِ نیمگ ءَ چہ وینزویلا ءِ حکومت ءُ عوام ہاسیں وڑ ءَ متاثرین ءِ کہولاں گوں دلی تعزیت کنان ءُ ٹپی مردمانی زوت صحت یابی ءِ واستہ دعا گوں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ وینزویلا ءِ زلزلہ ءَ چہ بوؤکیں جانی تاوان ءِ سرا اظہار افسوس کتگ۔ وتی کلوہ ءَ آصف علی زرداری ءَ گوشتگ کہ پاکستان ءِ عوام وینزویلا ءِ مہلوک ءَ گوں مکمل یکجہتی ایر کنت۔ وینزویلا ءِ عوام اے سانحہ ءَ بہادری ءَ گوں مقابلہ کنت۔ کراچی ءَ مروچی ہم زرگوات کشیت، ایشی رفتار 45 ءَ داں 50 کلومیٹر یک کلاکے گیش بوت کنت۔ محکمہ موسمیات ءِ ارلی وارننگ سینٹر ءِ پیش گوشی ءِ ردا گوات کشگ ءِ سبب ءَ موسم وش ءُ دلکش بوت کنت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں ضلعاں 9 ءُ 10 محرم الحرام ءِ موہ ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر موبائل فون سروس معطل کنگ بوتگ انت۔ حکام ءِ ردا موبائل سروس مروچی 9 محرم ءَ بند بنت، باندا 10 محرم ءَ ہم معطل بنت۔ اے گام جلوس ءُ مجالس ءِ نیام ءَ امن ءُ امان ءِ جاور ہال برقرار ایر کنگ ءُ کجام ہم ناخوشگوار ویل ءَ چہ دارگ ءِ واستہ کنگ بوتگ۔ جیکب آباد ءَ 9 محرم الحرام ءِ روچ ءَ سرجمیں ضلعاں عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بوھگ ءَ انت، جبکہ سیکیورٹی ءِ ترندیں انتظامات کنگ بوتگ انت۔ سیکیورٹی خدشات ءِ پیش نظر سرجمیں ضلعاں موبائل فون سروس معطل کنگ بوتگ انت، ہما کہ سہب ءِ 7 ءَ چہ شپ ءِ 12 ءَ بند بوھگ ءِ گمان انت۔ 9 محرم الحرام ءِ درگت ءَ شہدائے کربلا ءِ یات ءَ جتا جتائیں جاہاں ماتمی جلوس برآمد بوتگ۔ گوادر ءَ شمبے اسماعیل وارڈ گوادر ءَ چہ سیادی داروکیں عبدالولید ولد محمد عیسیٰ ءُ ارشاد ولد عبدالرشید ءَ گوادر پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ ایشی ءِ جنک رقیہ ءُ گوہار عائشہ 19 جون ءِ سہب ءَ کالج روگ ءِ ہاترا لوگ ءَ چہ در اتکگ انت، بلے تنیگت ءَ لوگ ءَ واتر نہ بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ دوئیں زالبولانی گار ءُ بیگواہ ءَ چہ سرجمیں کہول پریشان ءُ اذیت ءِ آماچ انت۔ اورماڑہ ءَ یک مہمان خانہ ءِ ڈن ءَ موٹر سائیکل ءِ تراک ءِ نتیجگ ءَ یک مردمے بیران بوتگ۔ آئی ءِ سیادی پسنی ءِ دمگ ماکولی ءَ چہ گوشگ بوھگ ءَ انت۔ اے ویل ءَ نامداریں مذہبی پیشوا سید مہیم جان ءِ بیٹک مہمان خانہ ءَ پیش اتکگ۔ ایس ایچ او اورماڑہ بشیر احمد ءِ ردا مہمان ءَ سہب ءَ روانگی ءِ واستہ وتی موٹر سائیکل سٹارٹ کتگ کہ نصب بم زوردار تراک ءَ چہ ترکتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ شہید شبیر بلوچ محض یک باوردی اہلکارے نہ انت، بلکہ وتی کہول ءِ سہارا بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ شہید ءِ مات ءَ 2 سال داں صبر ءُ استقامت ءَ گوں انصاف ءِ انتظار کتگ، جبکہ آمید گس ءَ حقائق ءُ شواہد ءِ بنیاد ءِ سرا فیصلہ اوش کنائینتگ ءُ ملزمان ءَ سزا داتگ، ہما کہ قانون ءِ بالادستی ءِ ثبوت انت۔ حکومت بلوچستان ءُ وزارت پٹرولیم ءَ سوئی ہوار بلوچستان ءَ لو بی ٹی یو گیس موثر کارآمد ءُ تجارتی بنیاد ءِ سرا قابل استعمال جوڑ کنگ ءِ سرا تپاک کتگ۔ اے مول ءُ مراد ءِ واستہ وزارت پٹرولیم ءُ حکومت بلوچستان ءِ نمائندہ ءِ سرا مشتمل یک مشترکہ ورکنگ گروپ تشکیل دئیگ بوتگ۔ بنجاہی وزیر پٹرولیم علی پرویز ملک ءُ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ لو بی ٹی یو گیس ءَ ارزان لین، فرٹیلائزر ءُ صنعتی کارمرز ءِ واستہ بروئے کار آرگ بیت۔ نصیر آباد ءِ دمگ تھانہ سٹی ڈیرہ مراد جمالی ءِ حدود اقبال ٹاؤن ءَ مبینہ گھریلو تنازعہ خونریز ویل ءَ تبدیل بوتگ۔ ہمودا تیرگواری ءِ سبب ءَ دوئیں زالبول ءُ یک مردے بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ملزم ءَ مبینہ وڑا وتی لوگی ساس ءُ سسر ءِ سرا تیرگواری کتگ، ایشی ءِ سبب ءَ سئے مردم ویل جاہ ءَ بیران بوتگ انت، جبکہ ملزم ویل جاہ ءَ چہ فرار بوگ ءَ سوبمند بوتگ۔